کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے آئے، حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ گھر آئی ہیں تو کچھ چیز لب دیں پیاں سن، کچھ چیز لب دیں پیاں سن، تو حضور نبی صلی اللہ علیہ وسلم آقا فرما دے نے عائشہ کی پہ لب دیو، اس کی سونے ہاں سوئی گم ہو گئی ہے، واہ واہ دیر دی لب نہیں پیاں، سوئی نہیں لب دی، واہ واہ دیر ہو گئی ہے سوئی لب دیا، سوئی نہیں لب دی پی. آقا مسکرائے تبسم فرمایا اللہ نے مہربانی فرمائی، سرکار ہسے، اللہ کی مہربانی نہ سرکار ہے مسکرائے، سرکار دے دن دن مبارک دے وچوں نور دیاں لائٹاں نکلیاں تے کمرہ پورا روشن ہو گیا. تے حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی جڑی سوئی گم ہوئی دی سی نا، وہ مل گئی لب گئی، تے فرمان لگے بڑے خوش ہوئے تے کہنے لگے سونے ہاں تسی مسکرائے ہو تے نور و نور کمرہ ہو گیا، میرا مسئلہ حل ہو گیا.